سلاف خدا لسر و توان به گلی هوال و گیرن هجا امج وجیزین سیدای بدیع الزمان گهشتنه گوتنا یانزدمین راضی بونا خدا به اخلاص تی کار کرن جناب حاکم رضاسی احلاسی لکازانلر خدا بسی وی کسی یکو خواه سپارتی وی الله توکل ادنه الله کافیدر گر تو شیرت دخوازی مرن بسه نصیحت استرسن علم یتر نخوشی مینا صابون قریجاهی انس گناهان دشو و پاقش دکه hastalık sabun gibi günahların kirlerini yıkar, temizler. Evi nefsa xwe islah neke, nikare yekê dinê jî islah bike. Nefsini islah etmeyen başkasını islah edemez. Emanetê Xweda bin, Xweda alîkarê we be inşallah.